بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے پیارے ویورو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں کہ تساں ٹھیک ہوسو۔ تاں تہاݙیاں دعائیں دے نال الحمدللہ اساں وی ٹھیک ہیں۔ اڄ دا کریں مزیدار ولاگ شروع۔ تے اڄ ولاگ تھیوݨا ہے بہت ہی مزیدار کہ میں آیا ودا ہمی۔ ݙیکھ کے تاں وے کون آیا ودا؟ اے پھلیاں پٹی کھڑوتیاں، دماغ میرا رلا کھڑا ہے۔ انہوں چاہ پیتی کھڑی، انہوں پھلیاں کھاندی کھڑیاں۔ اچھا، اس توں بعد جیڑھا فیاض بھرا اے وی ودا تھیا ماشاءاللہ، تے انہاں کول جیڑھی ہے نا مونگی پھل چائی کھڑی ہے تے اوہی وڈھائی پئے ڳنے دے نال نا۔ ڳنے دے وچ؟ ہاں؟ ڳنے دے وچ۔ ہاں، اے وہائی پئن، ڳنے دے وچ وہائی پئن مونگی، ٹھیک ہے۔ تے اس توں بعد یعنی کہ تساں ایں ویڈیو نال نال جڑے رہݨے، مکمل ولاگ مکمل ݙیکھݨا ہے کہ انہاں تے سارا نا یعنی کہ بھئی لوگ ٻہوں پچھی پئے ہوندن ایں دے اتے، ٹک ٹاک دے اتے اور یوٹیوب تے، جتھاں ہݨ تساں یوٹیوب تے ویڈیو ݙیہدے پئے وے یا، ٹھیک ہے۔ تاں بھئی تہاݙا کوئی اختلاف یا تہاݙا کوئی جھیڑا یا کوئی جھگڑا، تاں او یعنی کہ ٹک ٹاک تے بندہ سٹیندا شارٹ ویڈیو، یعنی کہ تھوڑا کلپ سٹیندا، باقی یوٹیوب تے اڄ تہاکوں مکمل ایہو تھی کہ انہاں نال ساݙا مسئلہ کے چلدا پئے یا کے نہیں چلدا پیا، ٹھیک ہے نا؟ ڳالھ کونی، اساں تاں ماروں چپ کر ویندے ہیں، نہیں تاں تہاکوں جواب ݙیوݨ جوڳے ہاسے۔ باقی اے یعنی کہ نا اساں ساری اے یعنی کہ پوری تساں ٹک ٹاک ݙیکھ گھنو یا یوٹیوب ݙیکھ گھنو، اساں اڄ ݙینہہ تئیں نا کہیں دے خلاف ویڈیو نہیں بݨائی، ٹھیک ہے۔ اس توں بعد جیڑھے یا کمنٹ نہیں کریندے تے اوہ ویسے آہدن عاقب یار یہ وہ ہے، صبا انج ہے، توں اوندے نال انج ہے، یہ وہ ہے، لیکن اللہ دا شکر ہے اساں سارا کوئی ایہو جیہاں کوئی یعنی کہ سیٹ اپ کونی الحمدللہ۔ باقی ویڈیو تے ہر کوئی ہوندا رہندا ہے، ویڈیو تے ہر کوئی ہر کہیں نال بݨیندا رہندا ہے، اے ساݙے نال بݨویندی ہے، اساں انہاں نال بݨویندے ہیں اور بݨویسوں رہندے، بھاویں کوئی جتنیاں ڳالھیں وی کرے۔ ہاں، تے کرو ودے ڳالھیں، ساکوں کوئی مسئلہ ہی کونی۔ اپݨی جیبھ زبان اپݨی پلیت کریندے وے۔ اساں جیڑھا کنڈوں پچھوں بھونکدا ہے نا، اس کوں اساں انسان نہ سمجھیندے۔ اڳاں سمجھ آپ ڳئے ہوسو، لیکن اے جے کمنٹ غلط نہ کیتے کرو، مہربانی کر کے۔ اساں کون ہے غلط تے کون ہے، اساں وت ہی تہاکوں آہدے پئے ہیں۔ صحیح ہے نا؟ اچھا، اس توں بعد نا ایندا میرا یعنی کہ جیڑھا ہئی، یعنی کہ کوئی وی ڳالھ ہئی تاں او یعنی کہ اساں ساری یعنی کہ ہک بار پہلی ڳالھ ہے کہ جیویں سوشل میڈیا والے نیگیٹو سمجھیندے نا، الحمدللہ ساݙی نیگیٹو کوئی ڳالھ وی کونا ہئی تے نہ ہوسی انشاءاللہ زندگی تئیں، نہ کوئی جھیڑا ہئی ساݙا ݙوہاں دا تے نہ کوئی آپس وچ ساݙا کوئی جھگڑا ہئی، الحمدللہ، ٹھیک ہے۔ باقی اے وی میݙے نال خوش ودی ہے۔ ہاں، اساں ہک ٻئے نال خوش ہیں۔ ٹھیک ہے نا؟ ریڈی ہیں۔ ٹھیک ہے نا؟ ساکوں یعنی کہ کوئی مسئلہ مسائل، اساں یعنی کہ کوئی ساݙا اختلاف کونی، کوئی ساݙا آپس وچ جھیڑا کونی، الحمدللہ۔ لیکن سوشل میڈیا والے اللہ دا ناں ہے، کوئی غلط نہ سمجھا کرو، نیگیٹو کہیں کوں نہ سمجھا کرو۔ باقی سوشل میڈیا والے اے سمجھو کہ کوئی وی ٹک ٹاکر ہے یا کوئی ویڈیو والا سوشل میڈیا والا تے ہک ٻئے کول ویندا آندا ہے اور آئے ڳئے نال ہک ٻئے نال یعنی کہ ویڈیو بݨدیاں ہن، کوئی اے نہیں بھئی کوئی ہک ٻئے۔ اچھا، لوگ کتنے لوکاں نال ویڈیو بݨائی، اگر میں ایندے نال ویڈیو بݨائی ہے، چا ہتھ ناپ کے تاں کت تھی ڳئی ہے۔ تے اساں ایݙے فضول کونے کہیں دے غلط کمنٹاں دا جواب ݙیوں، صحیح ہے نا؟ اچھے اچھے کمنٹ کریسو، اساں جواب ݙیسوں، غلط کمنٹاں دا جواب غلط ہوسوے، صحیح ہے نا؟ تے کونے اساں غلط ایݙے، جیڑھے غلط تساں ساکوں سمجھ گھدا ہے، صحیح؟ ویرو اتھاں ویڈیو سیڈیو بݨائی سے، اتھاں یعنی کہ ایݙو ہی پہلے ڳنا، ٹھیک ہے، اتھاں ویڈیو بݨیندے رہے۔ ٹھیک ہے، اس توں بعد اتھاں ویڈیو بݨائیاں سے ایں دیاں ٹک ٹاک دیاں نا، ٹھیک ہے۔ تے اس توں بعد فیاض ݙیکھ ساݙے نال ودے، صبا ملک اپݨی دھی کوں چئی کھڑی ہے، ݙیہدے پئے وے۔ اے ایویں سمجھ لاندی پئی ہے، ٹھیک ہے۔ ہاں فیاض، تیری کوئی خواہش مواہش ہے؟ میری خواہش ہے، ساکوں جاہ نہیں ملدی۔ اچھا۔ اے ساکوں جاہ ٻاہوݨ واسطے ݙیوے نا۔ اچھا۔ اساں ٻاہواں جاہ۔ بھیڑا جاہ تے ہݨ تیکوں میں آکھی تے توں جو جاہ ہی نہ ٻاہندا۔ اساں کنجے کتھاں ٻاہواں ݙس؟ کیوں؟ میں نہ ٻاہندی۔ وچوں ٻانگ تے ایویں کڈھی وی نا جیویں بندہ آکھے کہ جیویں ٻانگ کڈھیندی ہے۔ ہاں، ٻانگ کیویں کڈھیندی ہے؟ منجے تے ٻاہوݨے۔ جاہ تے ٻاہوݨے۔ یار اللہ پاک چنڳی کریسی، میں فیاض کوں آکھیا اللہ پاک چنڳی کریسی، انشاءاللہ ایندے نال تیکوں اچھی توں اچھی جاہ مل ویسی، پریشان نہ تھی، اللہ پاک خیر کریسی، ٹینشن بالکل نہیں گھنݨی۔ ہاں؟ اے مونگی دی محنت کریندے پئے۔ کیڑھی دی؟ فصل ݙیسی۔ اچھا، ایندی؟ ہاں۔ اے مونگی تے تیری پتلی ہے۔ ہاں، آپے گھاٹی تھی آسی۔ اچھا۔ اللہ کریسی گھاٹی تھی آسی، ٹینشن نہیں گھنݨی۔